السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين. وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأنا مسلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں راجے مڑداریں بچ و مہروانیں دتن و مات و گہاراں۔ پیسر شما دیست کہ اللہ رب العزت فرمان کنگیں کہ یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم۔ ادا سیدنا عیسیٰ علیہ السلام تذکرہ بطور خاص۔ و حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام چہ رب العالمین اولو العزمین و مزن شانیں رسول و پیغمبراں، ہما نامی رسول و پیغمبریں کہ آئی وتی جندے وجود ءَ آیگ ءَ بگر تا زندگی ہر گام و ہر قدم ءَ ہر چیز اللہ ءِ قدرتانی نمونہ و مظہر ات۔ فرمان کہ اذ قال اللہ یا عیسیٰ ابن مریم، قیامت روچ کہ بیت گڑا اللہ رب العزت عیسیٰ ابن مریم ءَ اے گپاں ارشاد فرمائینیت۔ یاد کن ہما وقت کہ پیداگیں و آ وقت تہا اللہ رب العزت عیسیٰ علیہ السلام ءَ را فرمان کن کہ اذکر نعمتی علیک وعلی والدتک، منی ہما داد و نعمتانی یاد و خیال ءَ ببو کہ من تئی و تئی مات ءِ سرا کرتتاں۔ منی ہما گنجانی خیال ءَ بے حال مبو۔ ترا یاد ءَ؟ اذ ایدتک بروح القدس، کہ من گوں روح قدس ءِ ذریعہ ءَ مدام ترا ہمراہداری کرتت۔ جبریل علیہ السلام ہمیشہ تئی کرا ات، تئی ہمراہ ات۔ تکلم الناس فی المہد وکہلا۔ ترا اے بود و کمال داتت کہ تو گوں مردماں گپ جت، ہما وقتاں کہ تو نوک پیدا بوت تو گوانزگ ءِ تہا ات ئے۔ و گپ چونیں گپ؟ ہما گپ کہ مزنیں مردم جن۔ وکہلا، و ہمے پیمیں ہبر کہ تو کسانی ءَ کرتت، ہما ہبر ہنچین اتن کہ پیرانسری ءَ ہم تئی ہبر ہمیش ات۔ وإذ علمتك الكتاب والحكمة، ہما وقت ءَ یاد کن کہ ما ترا کتاب ءِ لفظ و کتاب ءِ حرف و کتاب ءِ حکم و معنی، اے تمام ما ترا گوشتاں، ترا علم دات و ما ترا وانینتتاں تورات و انجیل۔ و آ وقت ءَ یاد کن، اذ تخلق من الطين كهيئة الطير بإذني، پہ من اللہ ءِ امر و حکم ءَ، پہ من اللہ ءِ اجازت ءَ تو اے پیم کرت کہ تو چہ لچا مرگانی پیمیں یک چیزے جوڑ کو، كهيئة الطير، یک بتکے مرگانی پیمیں۔ آ ہم منی حکم ات کہ تو اے چیزا اے پیم جوڑ کن، تو ہما وڑا جوڑ۔ فتنفخ فيه فتكون طيرا بإذني، و ہمے مرگ نمائیں چیزک کہ مرگے پیما ات، تو اشرا ہپ کرت پہ منی حکم ءَ۔ فتكون طيرا بإذني، ہمیشکی مرگکی بوت و بالی کرت و شت۔ وتبرئ الأکمہ والأبرص بإذنی، و پہ من اللہ حکم و طاقت و زورا تو مادرزادیں نابینا و کورانا چم پچ کرت و گر و سہربادی بیمار و نادراہانا تو شفا و علاج دات۔ بلے ادرا بإذنی، ادرینانی تہا من اللہ امر و من اللہ اجازت گون ات کہ منی گوشگ سر تو اے کارانا کرت، گڑا اے کار بوتن، چے کہ منی حکم ات۔ وإذ تخرج الموتی بإذنی، و آ وقت ہم یاد کن کہ تو پہ من اللہ امر و حکما مردگانا ہم زندگ کو۔ منی حکم ات کہ تو شت و ہما قبر سرونا اوشتات و آرا گوشت کہ او فلانا، یا اے قبر واہندی اگر نام بزانتے، او فلانا مردم، پہ اللہ حکم و اجازت تو پادا، گڑا آ پاد کن۔ یاد کن عیسی آ وقت تو نشموشتا۔ وإذ كففت بني إسرائيل عنك، وقتی کہ ما بنی اسرائیلیانی دستار داشت کہ ترا اذیت و آزاری بکنن، ما آیانی دیم داشت کہ ترا تکلیفے و جنجالے مدیاں۔ إذ جئتهم بالبینات، وقتی کہ تو گوں دلیل و حجتاں آیانی گورا اتت۔ پہ ہمے خبرا دروگ قرار دیگا اتن ترا کہ تی پت کئے، نعوذ باللہ۔ و ہما ذات کہ گوں پت و ماتا اولاد پیدا کن، بغیر پتا ہم اولاد پیدا کن۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام را نہ اللہ چہ پتیا پیدا کو نہ چہ ماتیا۔ اللہ ہر چیز کہ بلوٹی قادر ہے۔ فرمان کہ کففت بنی اسرائیل عنک، من بنی اسرائیل دیم داشت تئی سرا بیڑ کنگ و ارش کنگ جہتا۔ وقتی کہ تو آیانی گورا دلیل و حجت آو پہ اللہ بندگی، آیانی جواب چی بو؟ فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين۔ اور چہ بنی اسرائیل ہما کسان کہ کفر راہ گچین کرتا، آیاں گو بابا، ای عیسی، ای اللہ بندہ، ای چیزے نہیں، ای سر ظاہریں سحرے، ای مکر و ہنرے، ای اللہ رسول و پیغمبرے نہیں۔ ادا فرمان کن چند نعمت، اذكر نعمتي عليك وعلى والدتك، یک، إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير، اور وإذ تبرئ الأكمه والأبرص وإذ تحيي الموتى بإذني۔ ای شش نشانی ڈلگیں مزنیں، ای خدای نعمت اتنت او عیسی علیہ السلام۔ اللہ فرمان کن کہ من ترا دات اتنت و ترا گون اتنت، تو باریں آیانا شموشتا و پیداگے یا ترا یاداں کہ من اللہ گون تو ای پیمیں گنج گورتت۔ و آخر بنی اسرائیل دشمن بوتئی کہ تئی مات وجود یک بے سانگیں زالبولے و یک جنکیں چکے و جنین چکے وجود کہ بے نکاح مات بہ بی۔ حالانکہ ما ترا ہما توان و بود دات کہ تو وت آیانی دیما ای حقیقت ظاہر کرت کہ من و اللہ بندہ اوں و اللہ غلام اوں و اللہ امر اوں۔ بلے آیاں گو کہ إن هذا إلا سحر مبين، و پہ تئی جنگ و کشگا پاد اتاں، ما آیانی دیم داشت۔ و پدا ای خبر ہم یاد کن، وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي۔ من پدا حواریانا ہم، ہما کسانا کہ تئی کش و گورا اتنت و آیانی پدا نام حواری کپت۔ آیانا حواری انت، چونکہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیل و براہندگانی نام صحابہ کرام، اصحاب رسول اللہ۔ حضرت عیسی علیہ الصلوۃ والسلام دوست و آئی ہمراہانا نام دیگ بوت حواری، یعنی آئی کش و گورے مردم۔ اللہ فرمانے کہ ما آیانا حکم دات، آیانی دلا ما ای خبر دور دات و ما تئی ذریعہ آیانی سرا ای وحی ہم دیم دات، أن آمنوا بي وبرسولي، کہ او حواریاں، من اللہ سرا و من رسول سرا ایمان بیارے۔ قالوا آمنا۔ آیاں گوشت کہ یا اللہ، ما ایمان آورتا، واشهد بأننا مسلمون، و تو ہم اللہ شاہد ببو کہ ما اسلام قبول کرتو، ما مسلمان بوتگیں۔ مسلمان بوتگیں معنی یعنی ما تئی حکم دیما وتی سر جہل کرتو، ما اے تئی امر و دستور منتا و ما تئی سرا و تئی رسول سرا یا اللہ ایمان آورتا۔ واشهد بأننا مسلمون۔ تو اے نعمتانی ذکر و بیان اللہ رب العزت گوں سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام قیامت روچا ارشاد فرمائے۔ ہما وقتا کہ کل خلائق جمع باں و ہما مردم ہم کاینت و موجود باں کہ آیاں حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام را یا پہ نہ منگ چہ حدا گیش گوستگاں یا آئی منگ تہا ہم تمام حدش گوازینتگنت و پہ نعوذ باللہ پہ خدائی درجہ برتگش۔ آ درینانی دیما اے حبر و حقیقت ظاہر باں۔ و دیمتر آیتانی تہا ہم ہمے نعمتانی دگہ یک بہرے ذکر و بیان ایں۔ انشاءاللہ کہ دیمے درس تہا آیانی بابت گپ و تران کنیں۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ مئے و شمئے حسناتانی تہا شامل باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔